شرطی تکرارش نیست. مردمی عادی هیچ وقت تلویزیون دارن نشان میدن، کامرا را میبرن در یک بیچاره به صاحبی بیکس، بعد دیگه توقع کاسه امور نشون میگیرن و بعد نشان میدن پادشاه بنده. وزیر، وکیل مردمی، رئیسان ولایت شهر نایاب، رهبران پروکورورها، سودها، خدمتچیان ساتورهای قدرتی، نظامی، حمایت حقوق در برابر همین قانون را ویران کرد، از منصب سبکدوش میشوند. اما دیگر حقوق معنوی یک بار اکرام بکنیم جریمه بندی نه، اون صدقه وظیفه کنند. فهمیدین نه؟ نسبت دیگر اشخاصی که ثروتمندان، صاحبکاران، تاجران، خادمان دین، اهل علما که قانونگذار ما وی کرده نمیتوانیم از لحاظ خدمتی آنها را با ما حساب میکنم، چند 100-500 کرات هم حاضر حساب میکنم، به درجه ای که دیگر کسی با قانونشکنی گیم که غیرت نکنه. خوشخبر برای تمام مهاجران و شهروندان تاجیکستان. شما اگر از روسیه به تاجیکستان سفر دارید یا اینکه از تاجیکستان به روسیه و طریق سمالیات یا اینکه پاییز، شما میتوانید که رقم های در روی اکران را سخنرانی کرده و بلیط خود را ذکر کنید. یعنی همین رقم ها را سخنرانی کنید، شما میتوانید طریق الکترونی بلیط خرید. گفتیم که هم بلیط سمالیات و هم بلیط پاییز. برای باورناک آدرس را ما ویزیت کشیده بالا میمونیم، رفته از پیش شناس شود و در تاجیکستان باشد در بازار سخاوت و نگفته نماند که از کانال همراه گپ زنید، به شما کمک و تخفیف یعنی اسکیت میکند. نمره را سخنرانی کنید. این یکی از راه‌های پیشگیری کردن است. درست است. خدمتچیان دولتی همین راه دیگر نیست. اکثریت مردم عادی رعایت میکنند. بله ما یا شهر دوشنبه فقط پرابلم همین 25 سال است، فقط فرزندان منصبدار، صاحبکاران، آدمان پولدار و دیگر ماشین شبکه اینا زد کشت، اینا وایکت گریخت وایکت، کار بازرسی همین است. خاتمه گذاشتیم، خاتمه بگذاریم، این رام حال نشد. انا همین مورد که وقتی منصبدار خودش حس میکند که وای جوابگر است، مسئول است، رعایت قانون هم طلب میکند، مسئولیتش بلند میشه، طلبات قانون هم جدی میشه. نه ای که خودش، فرزندانش، ما دیگه خشته‌واری نزدیکش نمیگیریم، فرزندانش، چون که فرزندانش پدر و مادر تحصیلی وایده میشه. خانه سلامت باشید. بعضا فرزند انسان ها 60 نمیرود، نگاه میکنی عرقه بسیار خراب، لاغر، رنگ روها زرد. معلوم است که زندگی عائله‌ای بسیار وزمین یعنی در همین زمانی اگر حاضره گیریم ذره محنت کنی رزق روزیت پیدا میکنی، گرسنه نمیمانی. دیگر جهت عائلوی زندگی همین است که پیر نشدن، کسل نشدن، نزد طبیب نرفتن، فالبین نرفتن، دیگر این از زندگی مهر و محبت، عزت، احترامی زن و شوهری است، عائله داری است، نه طلا و تنگه و نه کشک و کوشک بلند و ماشینی قیمت. من در نایام میروم میبینم بعضا کلانسالا و مادرها را میبینم چقدر نورانی هستند، موی سفیدا را میبینم. خب به نهایت میپرسم 80-85 دیگه رنگ رویشان را نگاه میکنید مثل جوانای 50-60 ساله برین. وقتی که پرسان میشوی بسیار زندگی خوب دارند، بدتر قاق زندگی قناعت کرده با صبر و تحمل هستند. خب یک بریدن نان قاق خودشانه با آش نهار مان نمیدیند، یک دیگر عزت احترام میکنند، نه با تنگه طلا نه با دیگر. برای زندگی خوب با برکت میبینند، عمر دراز میبینند، زحمت کشیدن، مقصد داشته زندگی را پیش بردن نکن. من برکت این قانون را دیده ایستاده به خود وظیفه گذاشتم که
از حساب کارخانه در جماعت دیهات خاناباد 6 صنفخانه علاوگی برای 150 نشست با همه تجهیزاتهایش در عرفه سال جوانان تحفه نمایم. مکتب سازی هم به مثل صدقه جاریه بوده بهتر از آراستن دسترخوان‌های پردبدبه در معرکه ها می باشد. در آینده نیز برای آبادی وطن عزیزمان مهنت میکنیم. سلامت باشید. سلامت باشید. غیرت کن. از همه کار خواهی که ثواب همین دایم دعا به حق اورای پدر و مادر خیش اقربا رود. این کار مکتب 10 سالها خدمت میکند. 10 سالها 100 سالها پایده گرفتگی انسان یک عمر در سرش آور نمیگیرد. نامت میماند. جاودان میماند. سلامت باشید. سلامت باشید. خب مرحمت. ассалому алайкум муҳтарам ҷаноби олӣ, ман бобоҷонов ғайрат, омӯзгори ҷавони донишгоҳи давлатии ҳуқуқ, бизнес ва сиёсати Тоҷикистон ҳастам. иҷоза диҳед пешниҳодҳои худро ба тариқи мушаххас иброз намоям. ороиши дастурхон дар маъракаҳои азодорӣ сода карда шавад. дуввум, ҷашну маъракаҳо, махсусан дар ҷашни арӯсиву домотӣ риоя намудани тартиботи ҷамъиятӣ ба назар гирифта шавад. ва ниҳоят фарҳанги миллӣ миёни ҷавонон бештар риоя карда шавад ва нисбати вайронкунандагони он мутобиқи қонун ҷазо муқаррар карда шавад. барои таваҷҷӯҳатон ташаккур. سلامت باشید. آرایشی دسترخوان کی کردیم ما نه اینکه یک در روزهای عزاداری و من در روزهای عید مردم ما عید از توی فرق نمیکنن. همین خدمت میکنیم ما. من فکر میکنم که مردم آیسته آیسته اینا درک میکنن. خانه گشتک و این چیزها یکان چیزی وای ندارد. خانه میرم که در آنجا یک مصیبت است. خانه عزادار میروند دعا میکنن برای عید. عید خرسندی وای است که این تنها گشتن مردم اذیت دادن نیست. آرایش دسترخوان هم دیده ایستادیم در قانون هم شاید در این نظامهایی که حالا پیشنهاد کردم شما هم جوانان استگذار باشید. همه دیگر پیشنهادهایی که داره در اینجا دعای به تامین امنیت ما هم همین یک موضوعی است که صدمه ها و هلاکت آدمان و امنیت شهروندان هر یک چهاربینی که میگذرد در دیگر دولت ها که نیست. 50 کس 10 کس جمع شود اول رضایت حاکمیت را میگیرند بعد چهاربینی میگذرانند. سلامت باشید. مرحمت دخترم. سلام علیکم پیشوای ملت. من یارا و گلسره زاده رشتان زمین ختم کننده دانشگاه ملی تاجیکستان می باشم. باعث خوشنودی و سرفرازی است که من امروز در این منبر بلند در حضور شما جناب عالی پدر معنوی جوانان صحبت آزاد نموده ایستادم. شکرگزاری از آن میکنیم که ما جوان دختران دوران صاحب استقلال در زمان تنجی و آرامی و امنیت و آسودگی زندگی کرده ایستاده ایم و امروز برای هر یک ساکن تاجیکستان عزیزمون شرایط ارزنده برای زندگی شایسته نصیب گردیده است. من فکر میکنم که یکی از سببهای نائل گردیدن به زندگی خوب و گوارا این قبول قانونی مذکور می باشد. محترم جناب عالی، مشاهده های سالهای آخر نشان می دهد که برای پدر و مادر عروس خریدن جهاز عروس گرانی کرده ایستاده است که این باعث ویران شدن عائله های جوان می گردد و این چنین برای نگاه داشتن عنعنه نیک نیاگان و فرهنگ لباسپوشی ملی من پیشنهاد داشتم که جهاز عروس در سطح قانونی مذکور به تنظیم درآورده شده و آن برابر میان هر دو عائله ها تقسیم کرده شود و این چنین طراحان با استفاده از فرهنگ لباسپوشی ملی
و مطابق به فرهنگ لباسپوشی امروزه لباسهای عروسانه آماده سازند که جوان دختران ما با افتخار از لباسهای ملی خود استفاده نمایند. بله. تشکر زیاد. سلامت باش. شما ختم کردین دانشگاه را؟ ها البته امسال ختم کردم. ختم میکنین؟ کردم. کردین؟ کدام اختصاص؟ شرق شناس زبانهای آسیا و اروپا. کجا میروید؟ من عین حال نیت دارم که خواندنم را ادامه دهم. اسپیرانتورا داخل شدن است. بله. سلامت باشید. سلامت باشید. ناز مرحمت. салом ҷаноби олӣ пеш аз ҳама ман саид ва гулноза донишҷӯи донишгоҳи омӯзгории тоҷикистон ба номи садриддин найнӣ ҳастам ва пеш аз ҳама мо ҷавонон хурсанд ҳастем ки бо шумо мулоқот мекунем ва фикру ақидаҳои худро мегӯем. дар ин ҷо ҳама дар бораи ҳама маросимҳо сухан гуфтанд, аммо чойгаштакро касе нагуфт. барои чӣ чойгаштак? чунки ҳангоме ки микрофони озод гузаронида шуд, бештари мардумон яъне ки духтардорҳо фикрҳои худро мегуфтанд ки яъне ҳангоме ки тӯи домодӣ арӯсӣ мешавад аз тарафи духтар дар тарабхона яъне ки меҳмонҳо кам даъват карда мешаванд ва ҳамин чойгаштак буд ки меҳмонҳо аз тарафи духтарон меомадану ва мешану хурсандии арӯсро бо ҳам медиданд. ҳангоме ки чойгаштакро дар бештари ҷойҳо овозаҳо шуд ки чойгаштакро аз байн мебаранд ва ҳангоме ки ин маросимро аз байн баранд, фикр мекунем ки баҳри духтардорҳо ин хуб намешавад, чунки чойгаштак иҷоза дода шавад. чойгаштак иҷоза дода шавад, аммо бо чорчӯбаи муайян, яъне ба мисли тӯи домодии арӯсӣ калон гузаронида нашавад, ҳатман аммо гузаронида шавад ба фикри мо. хубаш ки аламу даъватшудагиҳо 160 чанд нафаре ки дар тӯи арӯсӣ ҳамора дар қонун вай кардан дар кор 50 ба 50. бале, ана инаш фикри ана инҷа ба чойгаштакам аз байн меравад. ин як дуюмаш ҳамин ман духтарҷон тӯи арӯсию домодӣ тӯи хирсандии падару модар аст, аз ҳарду ҷониб фарзандон аст, хешу акрабои наздики дугона аст, мегӯем ки ҳамин ҳарду оила асту дугонаҳои арӯс асту рафиқои дӯстои наздики шаҳбача. ҳамихе не мо имкониятием калонсоло ки дар он ҷо бештар ҳамона бошанд, хурсандӣ кунанд. чойгаштака дигар кор мекунанд, бо ҳамта чой намекунанд. намоиши рекламаи куртуҳо мешавад, ҷаҳои род мешавад. ана ма ира дорум, ана ма ура дорум, ту надорӣ. ина мо дар асл исбот намоем. барои ин ҳама чи мода мерасад. ақл дорем, қувваву ғайрату дониш дорем, нангу номус пеш аз ҳама дорем. мо кӯшиш кунем ки зиндагии ҳар як оила, ҳар як фарди тоҷикистон босам хубтару беҳтар шавад. мақсаду ҳадафи роҳбари давлат ҳамин аст. канали мо дар сомонаи YouTube ҳамнаво обуна шав ва аз видеоҳои нав бохабар бош.